السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ و مرچی ما گپ جنیں ماسی دلیان شو ءِ باروا۔ ادا من چمبرے آپ کہ من آئی جند دو ککاں وا۔ لینا باں بزگی، آپ ہما بزگی۔ چون ئے؟ ما چون ئے، ما عذاب۔ ہاں، ماسی تو چوش ئے۔ چی ابا ما، منی آڈو ما برتگے، پٹی آپ نہ دیا، ایمان شتا ہلاس۔ یک وبائی ءَ چہ سرجمیں دنیا پریشان ات و اودا ما ہم پریشانیانی آماچ اتنت۔ لاک ڈاؤن و بیکاری ءِ سبب ءَ چہ مردم نفسیاتی بیماریانی آماچ بیگ ات۔ گڑا جونز آرٹ اکیڈمی ءِ ازمکاراں اللہ بخش علیپ و احسان دانش ءَ مشورہ کت و وتی فرض سمجھت کہ ما چون وتی مہلوک ءَ چہ اے نفسیاتی بیماری ءَ چہ در بکنیں۔ گڈسرا ہر دوئیناں ماسی دلیان شو بنائینگ ءِ فیصلہ کت۔ وہدے کہ اولی شو شنگ بیت، گڑا مہلوک ءَ ماسی دلیان شو باز دوست بیت۔ ایشی ءَ چہ ابید اگاں ما وتی چاگرد ءَ بچاریں، گڑا مارا گندگ کئیت کہ مئے چاگرد ءِ تہا چکا ہرابی و نزوری مان انت۔ اگاں مئے ملک ءِ مستر و سربراہ ہمے ہرابیانی سرا ہچ وڑیں گامگیج مزیراں، گڑا اودا مئے بلوچ ازمکار ہرچ وڑا وتی کرد ءَ ادا کناں۔ اے شو جونز آرٹ اکیڈمی ءِ تاوان ءَ چہ چلگ انت۔ اے شو ءِ مین کردار الک و ماسی دلیان انت، بزاں کہ اللہ بخش علیف و احسان دانش انت۔ اے شو ءِ چلائینگ ءِ مین مقصد ہمیش انت کہ کندوکاں بکندین و وپتگیناں چہ وابا آگاہ بکن۔ ماسی دلیان شو ءِ توکا علاقائی مسئلہ و جیڑہ یک شریں وڑی ءَ پیش دارگ بیتگاں، چوش کہ آپ ءِ مسئلہ، لین ءِ مسئلہ و بجلی ءِ بلانی مسئلہ، ملک ءِ گریبانی اڑ و جنجال و یک گریبی ءِ زاماتی ءَ بگر تا آروس ءِ اڑ و جنجال و دگہ بازیں مسئلہ ءَ ماسی دلیان شو ءِ توکا پیش دارگ بیتگ۔ ماسی دلیان شو ءِ توکا اللہ بخش علیپ و احسان دانش ءَ باز وشیں وڑی ءَ ایکٹنگ کتگ۔ منا اللہ بخش علیپ ءِ سوجکاری و احسان دانش بزاں کہ ماسی دلیان ءِ کردار و ایکٹنگ سک باز دوست بیتگاں۔ احسان دانش ءَ وتا یک انچیں کردی ءَ گوں پیش داشتگ کہ منا ماسی دلیان ءِ اتکگیں شوانی چارگ ءَ پد ہچ وڑا باور نہ بئیگ انت کہ ماسی دلیان اصلی ءَ احسان دانش انت۔ تنی وہدی ماسی دلیان شو ءِ 16 قسط اتکگ۔ اگاں شما ماسی دلیان ءِ شواں چارگ لوٹ ئے، گڑا شو شمارا ماں یوٹیوب ءَ اے بی علیپ یوٹیوب چینل ءَ دست کپنت۔ ہمدا چہ خدا حافظ۔ لائک کنگ ءَ، سبسکرائب کنگ ءَ، کمنٹ کنگ ءَ بے حال مہ بیت۔